السلام عليكم ورحمة الله وبركاته، متتبعي ومتتبعات قناة مرشدي التربوية. الحصة ديال اليوم إن شاء الله غادي نخصوها المكون ليكتور لونيتي ديداكتيك نيميرو 4 سمين 1. إذا التكست اللي عندنا هو كيل سون لي زينيرجي رونوفلابل. قبل ما نبداو في القراءة ديال التكست غادي نمشيو ونبداو نجاوبو على الأسئلة اللي عندنا في لا روبريك جوبسيرف اي جو فورمول دي زيبوتيز. علاش خصنا نبداو بها قبل لو تيكست؟ لان المطلوب عندنا هنا هو اننا نقترحوا بعض الفرضيات المتعلقه بالتكست وعاد نقراو التكست ونشوفوا دوك الفرضيات ديالنا واش صحاح ولا خاطئين. اذا لا بروميير كيسيون كو ريبريزونت لا بروميير ايماج اون هو دو لا باج. اذا التصويره الاولى اللي عندنا هنا الفوق، لاحظوا معايا عندنا واحد الصوره فيها مكونه من ثلاثه ديال الصور. اذا شنو كتمثل هاد الصوره هذه؟ الجواب لا بروميير ايماج ريبريزونت لو شاربون. كيف ما كتلاحظوا عندنا هنا، اذا هاد الصوره الصغيره هنا كتمثل لنا لو شاربون الفحم، لو غاز الصوره الثانيه كتمثل لنا الغاز، اي لا ديرنيير ريبريزونت لو بترول. هنا هاد الصوره هذه كتمثل لنا البترول. تري بيان، نمشيو للسؤال الثاني. قالوا لنا كيس كون في افيك سي ماتيير، هاد المواد هادو اش كنديروا بهم؟ اذا مساله طبيعيه، هاد المواد هادو اون برودوي دو لينيرجي. اذا بفضل هاد المواد هادو، بفضل الفحم وبفضل الغاز وبفضل البترول، فحنا كنتمكنوا من انتاج طاقه. دونك اون برودوي دو لينيرجي. ثالثيام كيسيون كو ريبريزونت لي دو زوتر ايماج. اذا غادي نرجعوا للصوره رقم 2 والصوره رقم 3 اش كيمثلوا؟ اذا الا كيف ما كتلاحظوا لا دوزيام ايل ريبريزونت دي بانو سولير. دونك عندنا هاد لا دوزيام ايماج هادي ايل ريبريزونت دي بانو سولير، لوحات شمسيه. مزيان. الوغ اي لا ديرنيير ايماج كيس كيل ريبريزونت، كيف ما كتشاهدوا هنا، اذا هذا واحد الحقل ديال انتاج الطاقه الريحيه. دونك دي زيوليان. دونك ديزيوليان. اذا الجواب كامل على السؤال رقم 3 اي ريبريزونت دي بانو سولير اي ديزيوليان. مزيان. ندوزو لا كيسيون نيميرو 4. قالوا لنا اكوا سي ماشين سيرفتيل، لاش كيصلحوا هاد الالات هادو؟ الجواب سي ماشين سيرف على برودكسيون دو ليكتريسيتي. اذا قلنا بفضل هاد الالات هادو فحنا كنتمكنوا من انتاج الكهرباء. La dernière question. D'après les images et le titre, quelle est la visée de ce texte, à ton avis? إذن هنا شنو كيطلبوا؟ كيطلبوا الرأي ديالنا. شنو كنظنوا يعني انطلاقا من العنوان ومن الصور؟ إذن علاش غادي هضرنا على هذا النص هذا؟ علاش شنو هو التوجه ديال هذا النص؟ دونك الجواب شخصيا أعتقد à mon avis la visée de ce texte est de parler des énergies. ولا نقدروا دو لا برودكسيون دو ليكتريسيتي ولا دونك. اذا اي حاجه عندها متعلقه بالطاقه. اذا ا مون افي لا فيزي دو سو تيكست اي دو بارلي دي زينيرجي. مزيان. الان نمر الى قراءه النص. غادي نحاولوا دابا نقراو هذا النص اللي ما بين يدينا ونشوفوا واش دوك الفرضيات اللي حنا طرحناهم صحاح ولا لا. دونك كيل سون لي زينيرجي رينوفلابل؟ Le charbon, le pétrole et le gaz naturel sont les principales sources d'énergie non renouvelables. Ces sources d'énergie sont souvent appelées énergie fossile, car elles sont issues de la décomposition des végétaux. Ces réserves, très utilisées depuis le XXe siècle, diminuent de plus en plus. Alors, quelles sont les énergies renouvelables qui peuvent remplacer les énergies fossiles? Tout d'abord, l'énergie solaire. Le soleil n'est pas éternel, mais à l'échelle de la vie humaine, son énergie est inépuisable. L'énergie solaire peut être captée et transformée en électricité grâce à des panneaux solaires installés sur les façades, les toits des bâtiments ou sur de grandes surfaces dans les régions désertiques
est très ensoleillée. Cependant, l'énergie du soleil n'est pas disponible la nuit, ni par mauvais temps. Ensuite, l'énergie éolienne. Le vent est une autre source d'énergie renouvelable. Pour exploiter l'énergie du vent, on parle d'énergie éolienne. On utilise deux types d'éoliennes. Les éoliennes pour le pompage d'eau de l'eau et les éoliennes pour la production d'électricité. Toutefois, si l'énergie éolienne est inépuisable, elle n'est pas disponible par temps calme. De plus, elle produit peu d'électricité et les champs d'éoliennes prennent beaucoup de place et sont assez bruyants. Malgré ces inconvénients, l'avantage principal de ces énergies renouvelables, c'est que leur utilisation ne pollue pas l'atmosphère. Elles ne produisent pas évidemment de gaz responsables du réchauffement de la Terre. من بعد ما قرينا التكست نحاول نجاوبوا على هذه الاسئله اللي عندنا ديال جو كومبرون. اذا لا بروميير كيسيون كيلز سون لي انرجي نون رينوفلابل سيتي دون لو تكست. اذا الجواب عندنا لي انرجي نون رينوفلابل سيتي دون لو تكست سون لو شاربون لو بترول اي لو غاز ناتوريل. مزيان. دوزيام كيسيون pourquoi sont-elles appelées non renouvelables؟ لا ريبونس Elles sont appelées non renouvelables car elles sont issues de la décomposition des végétaux. Ce sont des ressources qui diminuent de plus en plus. Troisième question. Quelles sont les énergies renouvelables présentées dans le texte? La réponse. Les énergies renouvelables présentées dans le texte sont l'énergie solaire, et l'énergie éolienne. Il y en a deux objets que nous avons dans le texte. Quatrième question. À quoi servent les panneaux solaires? Il y en a deux objets que nous avons dans le texte. Jawab. Les panneaux solaires servent à capter et à transformer l'énergie solaire. Il y en a deux objets qui sont dans le texte. Cinquième question. Grâce à quoi les éoliennes produisent-elles de l'énergie? La réponse, les éoliennes produisent de l'énergie grâce au vent. Sixième question, quels sont les avantages des énergies renouvelables? La réponse, les avantages des énergies renouvelables sont, elles ne sont pas polluantes, elles sont inépuisables, yani la muntahiya. Septième question. Quels sont les inconvénients de ces énergies? شنو هما السلبيات ديال هاد الطاقات المتجددة؟ إذا كذلك عندنا les inconvénients de ces énergies بالنسبة pour l'énergie solaire, الطاقة الشمسية, elle n'est pas disponible la nuit, ni par mauvais temps. إذا هادو هما السلبيات ديال الطاقة الشمسية. Pour l'énergie éolienne, elle n'est pas disponible par temps calme, elle produit peu d'électricité et les champs d'éoliennes prennent beaucoup de place et sont assez bruyants. Bien, on passe à la question numéro 8. Quel est le type de ce texte? Justifie ta réponse. Et dans le bon nom, je te donne le nom de ce texte. Et dans le texte, ce texte est de type explicatif. إذا هذا واحد نص تفسيري شنو توضيح الجوجمون اللي غنعطيو لا جوستيفيكاسيون كار il consiste à donner des informations organisées dans un domaine particulier de la connaissance. إذا النص اللي عندنا حنا فهو كيتحدد على واحد الدومين معين في المعرفة اللي حنا هضرنا عليه اللي هو ديال الطاقة. دونك تكست اكسبليكاتيف يمكن له يهضر لي على لا بيولوجي لا جيوغرافي ليستوار لا غرامير لا ليتيراتور ايتترا. Pour faire comprendre un fait, باش نفهموا واحد الظاهره معينه, un phénomène ou la situation. Il est principalement présent dans les ouvrages scientifiques. فين كنلقاو هاد النصوص هاد لي تيكست سيانتيفيك كنلقاهم هاد لي تيكست اكسبليكاتيف عفوا كنلقاهم بخصوص في لي زوفراج سيانتيفيك المنتوجات العلميه اي تكنيك
وكنلقاهم في ليزونسيكلوبيدي وهو الحل اللي عندنا في هذا التكست لان هذا التكست راه حنا واخدينه من واحد لونسيكلوبيدي لي مانيويل سكولير وفي الكتب المدرسيه لا بريس ايتترا. اذا هذا هو الجواب ديال السؤال رقم 8. ندوزو دابا جو برونونس بيان. قالوا لنا جو لي لا فراز اون ريسبكتون لي ليزون. اذا كيخصني نتعلم نقرا هذا سميتو مع الاحترام التام لا ليزون اللي كتكون عندنا. كيفاش غنقراوها؟ لينيرجي سولير peut-être. لاحظوا معايا هنا درنا ليزون ما بين الحرف الاخر في بو وما بين الحرف الاول في اتر وتقرات لنا peut-être capter et transformer en électricité. لاحظوا معايا هنا درنا لا ليزون ما بين ne en électricité grâce à des panneaux solaires installés sur les façades. مزيان. Je lis les phrases en marquant les pauses. إذن كيخصني نتعلم نقرا هاد لي فراز مع الاحترام دوك الفواصل اللي كيكونوا ما بين لي فراز باش القراءه ديالي كتكون قراءه سليمه وكتكون قراءه مفهومه. إذن كيفاش غنقراو هادو؟ لاحظوا معايا. Alors quelles sont les énergies renouvelables qui peuvent remplacer les énergies fossiles. لاحظوا حتى الانطوناسيون باسكو هادي سي اون كيسيون خصني نبينها بالانطوناسيون ديالي بانها راه اون كيسيون. Tout d'abord, l'énergie solaire. Le soleil n'est pas éternel, mais à l'échelle de la vie humaine, son énergie est inépuisable. L'attends? Alors, on passe à la rubrique « Je réagis au texte ». Kaluna, première question. Peux-tu expliquer la différence entre énergie renouvelable et énergie non renouvelable? Le jawab. Edna, la différence entre l'énergie renouvelable et l'énergie non renouvelable, hna عندنا هنا بزاف ديال الاختلافات ما بين الطاقه المتجدده والطاقه الغير متجدده. ذكرنا البعض ديال هاد الاختلافات من بيناتها. Les sources d'énergie renouvelable sont constamment renouvelées au cours de notre vie, tandis que les sources d'énergie non renouvelable prennent des millions d'années à se former. اذا هذا هو الاختلاف الاول هو ان الطاقه المتجدده دائما كتجدد وكتكون يعني كاينه بصفه دائمه في الطبيعه بخلاف الطاقه الغير متجدده اللي كتاخذ ملايين السنوات باش تتكون. من بين الاختلافات ايضا لي سورس دينيرجي رينوفلابل كوندويز على برودكسيون دينيرجي دورابل كونتريرمون او زينيرجي نون رينوفلابل. ايضا l'extraction et la production d'énergie à partir de sources d'énergie renouvelables sont coûteuses et difficiles par rapport à l'extraction de combustibles fossiles. La combustion de combustibles fossiles cause des dommages environnementaux car il libère du dioxyde de carbone à grande échelle et perturbe l'équilibre climatique sur Terre, causant souvent le réchauffement climatique. Mais les énergies renouvelables sont généralement propres et sans danger pour l'environnement. إذن هذا أيضا من بين الاختلافات واللي ذكرها النص هو أن الطاقات المتجددة فهي طاقات غير ملوثة فهي طاقات نظيفة بخلاف الطاقات المتجددة اللي هي طاقات ملوثة. ندوزو نشوفو السؤال الثاني. Cite d'autres énergies renouvelables. إذن من بين الطاقات المتجددة شفنا لينيرجي ايوليان لينيرجي سولير عندنا ايضا لينيرجي هيدروليك عندنا ايضا لا بيوماس وعندنا ايضا لا جيوثيرمي. اذا هادو ايضا من الطاقات المتجددة. كيل انرجي بريفير تو جوستيفي تا ريبونس. قالوا لنا شنو هي الطاقة اللي حنا كنفضلو. اذا اكيد اننا غنكونو بيرسونيلمون جو بريفير لينيرجي رينوفلابل كنفضل الطاقة المتجددة. لماذا؟ car c'est une énergie non polluante, فهي طاقة نظيفة وغير ملوثة et inépuisable, فهي ما كتنتهيش بخلاف الطاقات الغير متجددة لأن مع الوقت اللي كيمكن لها التقاضى وما تبقى لناش في الطبيعة.